فإذا هو خصيم مبين۔ چہ ترمپے ءَ پیدا بوتگیں اے انسان ءَ تو گندے کہ بلاہیں لچوکیں دشمن، مان نیاروکیں دشمنے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شان ءَ بے ادبی، صحابہ کرامانی شان ءَ بے ادبی، اللہ ءِ دین ءِ، اے امت مسلمہ ءِ کہ کائنات ءِ وجود ہمائی برکت ءَ۔ ہمے اسلام کہ دنیا ءِ ہر دانائی پٹ ءُ پول کنوکے گوشی کہ حق اسلام انت، قرآن انت ءُ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یک عیسائی دانشمند یک کتابے نبشتہ، دنیا ءِ قانون گزاریں انسانانی سرا کہ آیاں انسانی زندگی ءِ تہا قانون ءِ چونیں نظام قیمتی ئیں، فائدہ مندیں جوڑ کرت ءُ دات۔ اولی نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ۔ چہ کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ رند دنیا تمام جہانگیر ءُ جہانداریں قانون اسلام ءِ قانون۔ ملکداری ءُ شہرداری قوانین ءُ نظام اسلام ءِ نظام۔ ہمائیں کہ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ وتی دورا کرتنت، سیدنا ذی النورین رضی اللہ عنہ زمانگ ءَ رواج گپتنت دنیا۔ نسي خلقه، وتی جندی، فإذا هو خصيم مبين، تو گندے کہ ہنچیں دشمنے کہ برلچوکیں۔ ہمے ترمپ، ہمے پٹک، کجا پہ کجا سر۔ وضرب لنا مثلا ونسي خلقه۔ مئے بابت فرمان کہ منی اللہ ءِ وجود ءِ طاقت ءِ اختیارات ءِ سرا مثال جت۔ اے چون بی، آ چون بی۔ ونسي خلقه۔ وت ءَ بے حال کو کہ تو چہ بلاہی ئے، چون چہ پیم تنی جاہے رستگے ءُ پدا کجا روئے؟ دوریں روچا تو ادا نئے۔ پیداگ انت آ وقت ءُ دور ءُ نوبت کہ تو زمین ءِ سرا نہ ئے، تو زندگ نہ ئے ہچ۔ گوشتی، من يحيي العظام وهي رميم، من يحيي العظام وهي رميم۔ کئے کہ اے سڑتگ ءُ ریزتگ ءُ ہاک بوتگیں ہڈاں پدا زندگ۔ یا رسول اللہ، تو عرض بفرما، تو ارشاد بفرما، يحييها الذي أنشأها أول مرة۔ اے گرانیں ہبرے نہیں پرے۔ اول، اول اشانا کئے جوڑ کو؟ لہتے چیزاں و شما وت شاہد۔ ہما چک ءُ اولاد کہ منی تئی لوگا پیداگ بنت۔ چہ امیت ءَ بگر تا زمین ءِ سرا آیگ ءَ بگر، اے دورانی ءَ کئے گواہ انت؟ اے ہڈ چہ کجا اتکاں؟ اے خون چہ کجا اتکاں؟ اے گوشت چہ کجا اتکاں؟ اے چمش چہ کجا آورت ءُ انسان ءَ را آئی مادر ءِ وجود ءُ شکم ءِ تہا بر کرتنت، گوشش بر کرتنت؟ کئے دیست؟ ونسي خلقه، وت ءَ بے حال کرت۔ تو بگوش، اے تمامیں زندگی ءَ ہما ذات دنت کہ اولی برا پیدا کرت ءُ آ ہر چیز ءِ پیدا کنگ ءِ تہا بلد انت، ہما انت پیدا کنوک، پہ زانت پیدا کنت۔ رنگی چونیں بہ بی، ڈنگی چونیں بہ بی، قد ءُ قامتی چی بہ بی، اعضا ءُ جوارحی چونیں بہ بی، ہمے آڑال تو جست کنگ بوتگ کہ تئی پوست ءِ رنگ چی بہ بی، تئی قد ءُ بالاد چی اندازہ بی، ہچی تیار کرتا اور تو پادا اتکے کہ من يحيي العظام وهي آڑال۔ و اے ہما ذات انت کہ جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون۔ ہمائی کہ چہ سبزیں درہچا پہ شما آس پیدا۔ درہچے انچیں ہست۔ مئے وتی جندے علاقہ انت تہا بوتہ۔ و آ ہست انگہ نوں الحمدللہ آسانی پیدا کرتہ اے دور انسانانی واسطہ۔ باکسے ہا و مادگے لیٹرے ہا، فلانے ہا۔ ہما چیز کہ منی تئی پت ءُ پیرکاں پہ چہ تکلیف و جنجالی حاصل کرنا من تو پہ یک باکسی ٹالی جنگا۔ آیاں گنا تکلیف و مشقت وتی رب شکر گزاری کرتا و من تو نہ کنی۔ اے فکر گپ۔ فإذا أنتم منه توقدون۔